السلام عليكم حبابي وحباباتي، السلام عليكم التلاميذ الصغار. كنت ما شاء الله تكونوا كلكم بخير وعلى خير بمشاهدتكم في هذا الفيديو. هذا اسمحوا لي عبرت عليكم بظروف خاصة. المهم ما نطولش عليكم، كما كتشوفوا هذه اللغة الفرنسية ديال المستوى السادس. فشنو قررت هذا الصيف؟ نحاول اننا نستغلوه فيما يفيد، لانني كنلاحظ ان معظم التلاميذ كيواجهوا صعوبه في هذه الماده خصوصا الفرنسيه. فقلت لما لا نحاول انني نخدمها معكم باش تحاولوا تجاوزوا هذه الصعوبات هذه. وتا بالنسبه للناس اللي ما عندهمش امكانيات ماديه، فالحمد لله دابا الامر راه تبسط، وراني غادي نحاول انني ندير ما في جهدي باش نوصل لكم المعلومه بطريقه سهله وبسيطه. فسنبدا على بحول الله الفيديو ديالنا. غنبداو باول وحده يونيتي اون. انا غنحاول نرد التليفون بحال هكا باش يقدر يبان لكم مزيان. سمحوا لي بزاف الا ما كانش واضح، راه كندير لو ماكسيموم باش نحاول نبين لكم الدرس. دونك اليوم غنحاول نبداو باول درس في الفرنسيه اللي هو لو غروب نومينال سوجي، يعني الفاعل. داكوغ؟ دونك لو غروب نومينال سوجي كنرمزو ليه بلابغيفياسيون جي ان اس. داكوغ؟ جي ان اس اللي هو لو غروب نومينال سوجي اللي هو الفاعل باللغه العربيه. فغنحاولو نعطيو واحد التعريف بسيط، اون فايسي دو دوني اون بتيت ديفينيسيون سور لو غروب نومينال سوجي. دونك على بركه الله، لو غروب نومينال سوجي اي جينيرالمون بلاسي افون لو فيرب، ستادير الفاعل هو عامة يكون قبل الفعل. داكوغ؟ تخي بيان. دونك هو يكون عامة، يعني كاينين دي زيكسيبسيون، كاينين استثناءات. دونك اون في اسيي ديكسبليكي سيت لوسون دابخي دي زيكزومبل. داكوغ؟ اون فا كومونسي باغ لو بروميي اكزومبل. فاطمة ا بيان اتيديي سا لوسون. فاطمة درست جيدا درسها. دونك كيس كون رمارك، ماذا نلاحظ؟ نلاحظ ان فاطمه فهو اسم علم، يعني مثلا فاطمه، رقيه، سكينه الى اخره، فهما اسماء علم. كنسميو اسماء العلم بالفرنسيه نون بروبر. دونك لو غروب نومينال سوجي اي فورمي دون سو كا دان نون بروبر، اسم علم. اون فا باسي او دوزيام اكزومبل. Elle est prête pour l'interrogation. هي مستعدة من أجل المسألة ولا التساؤل. Donc elle هي، donc c'est ضمير الغائبة. En français on l'appelle pronom personnel ou bien sujet. C'est un pronom personnel, ضمير. Très bien. Donc le groupe nominal ici est formé d'un pronom personnel, Damir. Le professeur écrit la date du jour sur le tableau. Le professeur, Al-Ustadu, écrit Yaktubu Tariha Al-Yawmi Ala Al-Saburati. Très bien. Donc, on remarque ici que le sujet voit le professeur. Le professeur, مكون من جوج كلمات. Il est composé de deux composantes. La première composante, c'est le déterminant le, اللي هو المعرفة. يعني قلنا الأستاذ. Donc le c'est un déterminant, ou bien on l'appelle un article défini. Plus un nom, professeur, هو اسم الأستاذ. D'accord? On passe aux exemples suivants. La nouvelle élève travaille soigneusement. التلميذة الجديدة تعمل بعناية. Donc, dans ce cas-là, on remarque, nous l'ahed, que le groupe nominal sujet, الفاعل, est formé d'un déterminant plus adjectif plus nom. C'est-à-dire déterminant, يعني كما قلنا المعرفة، لا، adjectif nouvelle هي جديدة،
Et non, élève, atilmidatu, al-jadida. Très bien. On passe au dernier exemple. Au son de la sonnerie, arrivent les élèves enthousiastes. Bisauti al-jaras, ou la saut al-jaras, يصلون التلاميذ متحمسون. Ok. Donc, qu'est-ce qu'on remarque ici dans ce dernier exemple? ماذا نلاحظ في هذا المثال الأخير؟ نلاحظ بكل بساطة أن الفاعل جاء بعد الفعل وليس قبله. هذا كشي باش في اللوش نقط لكم في التعريف. Le groupe nominal sujet est généralement placé avant le verbe. يعني الفاعل عادة أو العامة يكون قبل الفعل. يعني on peut rencontrer des cas où on trouve que le groupe nominal sujet peut se situer après le verbe. يعني يمكن أنه يكون قبل من بعد الفعل. Et on remarque ici que le groupe nominal sujet donc, elle est formée d'un déterminant, article défini ou la déterminant. Élève, c'est un nom. Et enthousiaste, c'est متحمسون, il y a cet net adjectif, ou les huwa net. C'est ADG, il y a les abréviations. Et tu as même que tu oublies, il y a un adjectif, ADG, déterminant, ou DT, DT et la akhiré. Donc, on peut résumer tout ça donc, en disant que le groupe nominal sujet soit peut être formé d'un nom propre, ou bien d'un pronom personnel, ou bien d'un déterminant plus nom, ou bien d'un déterminant plus adjectif plus nom, ou bien elle peut se situer après le verbe. Il n'y a pas le cas, il n'y a pas le cas. Donc, quand nous avons la vidéo de l'Yuma et qu'on a l'Ijabkoum, vous avez dit que j'ai le téléphone bzaf, لأنني جربت في الرينج لايت باش نحطو فيه وما ما خدمش ليا مزيان ما كانش واضح مزيان ما وضحيش لي زيكزامبل مزيان الوغ جي ديسيدي انني نشدو بيديا بيد ما نلقى ان شاء الله ان مويان باش نبقى نحطو نفيكسيه كنتمنى ان شاء الله تكونوا استفدتوا معايا والى فيديو قادم باذن الله الفيديو الجاي ان شاء الله غنحاولوا نخدمو على دي زيكزامبل بالنسبه لهذا الدرس هذا وحاولوا انكم تسلموا الفرصه وتعاودوا هذا الدرس تعاودوه تقراوه وتخدموه وإذا ما فهمتوا شي حاجه سيبتوا لي ان كومونتير لتحت ونزيد نشرح لكم في رعايه الله